Ser çavê. Mala te ava Hadî. 1 mîlyon tumen têne diyarî. 1 mîlyon tumen saxî selametiya axayê Medenî û şadiya wî. Medenî û xanewada wî Medenî malbata wî. Mêvanê wî ser berî me dibû Kosava. Çar bû Kosava. Wey heza çavara te axayê Muhaddî niksîne ser çava bijî. Wey mala me bijî. 3 مليون مخصوص صاحب السلامة دول حجيب هادي سعجوبية مخصوصا صاحب السلامة دول حجيب هادي سعجوبية رواد دستان و دستی سعجوبية حتی به جنوب خیلی همسفر توی گنجه و دوست و آقاش زمان دل محروم مراداتی و مراد آقا باب زمان سعجوبیشه. یا ایران سعجوبیه بشید. Ser çavan bişkî. Bişin ser çavan. Selamet derçayı baksa. Ey Murat. Şervîn Medenî û Awyayî. Ser biligan de cemaeta silameta Hesen Zava Delal. Mexsûs silameta Hesen Zava. Cavê Bûka Zava mîvan û dewat kir mala te ava. Hakan Turlu xwedanê du milyara. Hakanê Delal bijî. Canê. Taybetî silameta çavê keke Serdar. Dilê Serkan bijî. Hadi. Spasiyeke hemû mêvanê welatiyê xwe, careke xêrhatina mêvanê Îranê, mêvanê Urmiyê, mêvanê her cihê gelanê hatî. Silamete tek bi tek mêvanê welatiyê mala te ava bi zava, axirî me herî ser çav. Hay canê silamete canê Hesen Zaba. Bijî Seydo. Silamete Zeng. Mêvan Alya. Belê bijî Hezer Xemala Tama. Şabaş Yaliya. Ağayê Medeni. Babê Zaba. Hezer Xemala Tama Medeni Babê Zaba. 2 milyar lira Derisa Müslümani hemû mêvana dawetiya. Sıramada sen rode kadar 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 çöpiye. Ne arada sen ne vade mane ma aram. Vade ma aram dışı. Beş mane ma abi Kadir var. Abi ben Kadir Yek mene ben İslam'a bu kısa. Sen beni vade bu çıkan da olsun bir var da ya. Vade ma Kadir var, vade ma dışı. Abi Behzat Dursun. Behzat beni ben İslam'a bu kısa. Sen beni vade bu çıkan da olsun bir var da vade mane ma Behzat dışı. بله بشیم حضرت جمال طلبه حوال ماسترو حوال ماسترو آرسلان مليار كلا سلامت آقای مدنی و شادیابی سلامت حسین زبای دلال جواب بکو زبا تمام آقاداش دستش که حتی به چوبیه مثلا سلامت جواب بکو زبا مالا حوال ماسترو آرسلان مالا طلبه بشیم. بله بجی حضرت جمال طلبه حوال برای چاوشم مليار كلا درسا وسلامت آقای مدنی و شادیابی سلامت میمان دعوتی جواب بکو زبا سر چوبی حتی من چوبیه مالا طلبه حوال فرید بشی. چه حال زبا؟ حال زبا بشی. چه چاله؟ آبه بله. شاد میمانت بی. سر بلند گران چاوه بوک زاوا حسین زاوا دلال. مالا تنها حوال جامعه ورنس. بشی جامعه ورنس. سلام چاوه حسین زاوا. سلام علی چاوه بوک خوشگاه بشی. مدنی و میمانی سلام سلامت بابا زمان آقای مدنی سلام که حسین زمان نلا تمام میمان دعوت کرد شما بکو زمان پیروز باید بکو زمان کرد ما را تمام من از زمان سر جواب بشیم. اوی منازل خوش منازل دیوکی دیوکی منازل خوش منازل دیوکی جوش بودی. سلامت حسین زمان چای بکن زمان ما را تمام بارزان خوب دست بشی. پیش من ما ارهان ارکن ارهان ارکن به پیغمبر سلامت خالق و روشان پرسن. سلامت حضرت چاوه روشان سلامت روشان سلامت روشان بشی را بشی. مالا پیش من ما یوسف ارکن 1,000,000 سلامت صدا اکیده سلامت جامعه برما سلامت یا همون میوان نوایت پایان در اکسپاس بشید. سپاسی باید بیشتر بالا فرد بشید. Yeah. Hey! بيجي بعد الخان بعد الخان توصل بيجي حسين صلاح وين قربان تاك بدك مستحمل قدش صلاح.